درود درہ باتے گلیں چاروں کو گوشدار و کار کو جائے وش و سلامت باتے انچکش مسرپدے کی مرچی اک کو دروج بیت کے عامر اور پہ گلنازے اک ناچے ویڈیو سوشل میڈیا شنگیند کی ویڈیو وائرل بگا چرن بازی مردما گلنا سوشل میڈیا بدرد گشتگت امید ارگتان ور غلام اوتی فیس بک پیج اک پوسٹ کو تک کہ منافق ٹولا انگو دس بندین کے مغرب بلوچستانہ شش گوار چیز کنگو یک کی ریپ کنگ بھی تک اگر شمی غیرت زندگی گڑوتی غیرت جوش بھی دیے وہ توارا چس بکنے گپ بکنے بیچارگی عامر اور فک اللہ سراوتی غیرت پیش مدارت گپ پہ چنے کی جگہ غیرت مرتک کمزور ان بلے عامر اور فک اللہ سرا غیرت زند ہر کس گپ زان دانشوری زاندکاری بلوچے غیرت ٹھیک دار ان پوسٹ ہوئی ویڈیو بارہ شمی چھی آیا لان وطی آیا لان کمنٹ بکس بکشے ویڈیو لائک و شیئر میں چینل سبسکرائب بکنے سلامت باتے